كما يمسيكم خبركم تخطاتلتين لومي ربع 25 تحساس ساعة 9 مشس تدالوه هاغراون زيناتات حيزنا لكم قريبنا لنا كتكاتاتلنا بخبر زعدم بيتراس منقص أرسل زينا بريزيدنت فدرالاويت ريبابليك صومال حسن الشيخ محمود نايس رحمة بصحن مفتصام مسمراتيو منستر حرشا عب دحنة مقبزة تكورة هاقراو وعلا عب أسمراء أكانيوم ودابيتات هقدف مسارعنا حيلا نطفى بركتان كعزة حلافي ودبا وقدات صويعون تاينا ندوب كوريان استراتيجيكا ومحزنة كدم فعاك سرحات رادادين واننت من قد دائرة أذربيجان زخونت ناي موقعزي نفاريت بموداغا أستات 4 كاب تسافر تامويتم بزهز بجابان عمتاوي بأستات 1 مليون يوم كل كم زلو تقليتون بريزيدنت فدرالاويت ريبابليك صومال حسن الشيخ محمود نايس رحمة بصحن مفتصام لوميا بساعات دحر قطري أسمراتيو بريزيدنت سياسة فورك دما أب أهجراوي معرفة نفرت أسمرا بناي كبري سلفي تقبلوه بريزيدنت سياسن بريزيدنت حسنن أب مدنفع كلتاو زمدنا كومون حبراوا أقداسنا أب زلوم زباو قداياتن أهجراوي معبالتاتن كزراربويم أبتي ناي مقبال سنة سرعات منيستر قدايات وصايا أتو عثمان صالح تاريخي بنيرو منستر حرشا بدحنة مقبيزة تكورا هاقراو على قانعو بهزباو ركبات منستر حرشا استدالوه تحستو بملكع زين أو تصبصاب تداليلو فرطنا عندهم كتقربايا منستر حرشا بحباراو سراح دحنة مقبنا الرقاقت أبزبل تيما زودو هاقراو وعلام بعسران 4 تحساس أباس مراء قانعوم أبتا أبدحنة مقبي أبركتو زلوهم لعلميتو سوسان وكالتي زملكتن أكالات تساتفوا وعلام وانا دايركتر كفل عقل قلوت حقاقاتن قدترن أتو تخلعب مسكنام وقعو أطوطر دحنة مقبي أبي إرترا أمونغوستا فلاليا منغستاوين تكالات تزرقحو خمزلو ببما قدن دما نزيزا قلقل مسالة اعتات بمونان تعارتات يكايدا خمزلو أقليتهم سنسلة دحنة مقبي عزيزت حلال خسلة زخونة كل تزقبر هاقراو تبوغسوتات دمام بحادة وهود هاقراو بوليسيس تدقف زي مخانو كم كان محنو خمزتك أزحبراتو تخلاب علاما نايتو علام هلو نتفتات تموكروتاتن بدهوتاتن نايز ملكتن أكالات بمفتش وهود مفتحيتات نمنداي كم زخون أبريهم أبتو علام مستيتي ماستا أساسر 10 وراغتي بوكلت منيسترتات حرشا تعنا هابت بحري مريت ماين أكبابن كومون تكال درجاتات إرترام كوليج حكمنان سنفلت أتعنان كوليج حرشا حمل مالون قريبوم بزي كازي بزعب عالم لخاوي حقاقات قد تصر دحنة مقبن تساطف في إرتران تمكروتات دحنة وطيت حرشاو في الريات مصنعت بزعبا نتسنا أبتكالات وهابتا أقلقلوت قمقام أبقلديقاتات زركب تحستو معدناتن تلوؤون ترى مدراجن مرمران أبدحنة مقبي سرعات قططر وحسنات مياو مقبي ترى لاباراتور عسا أب قططر دحنة مياو مهرتيم كومون أكبابن دحنة مقبن أبزلو زعباتات سفح مقلت توهيبوم أمود داتا أبدحنة مقبز كايل زلو نتفتات زوها هادولو مقدن ترى خلن أكالات زنت أرولو ميلان كفتر أبدحنة مقبي زاتوكورو مصنعتات كسسنوم بلمداو أقباب زكايل زلو قططر دحنة مقبي بسنفلتتاو أقباب زحيللو أمارات استاتكنادم زتخايد مرمراو سرحاتن وطيتون نزملكتهم وسنت أكالات أبوانو كقرب كومون أو هبتا أقلقلوت زدالو مقبي كاو أسرار حقوق كسابنا بتتقاما يزبط حلو عتب كتتل كقبرالو زبل ريتوتاتن لبواتاتن بتساتف تتوهيبوم قدف زوا ماكل ب 24 تحساس نتفتاتو بزقمقملو ودابيتات جنبار مسارعنا حيلن نطفى بركتان كعزة حلفي ودباو قدايات أتو يوسف سايق صويعون أبتي حالفتين نوس جنافر أبو منبراتن صحافتن نوس زباتات عبالات بيت صحفات جنبارن محبراتن تساتفو تصابات تعمم ودباوي بوليتيكاون محبراون مدبات زغرب ولا أخيبا
ኣብ ምሕያል ዓቕሚ መኸተ ምብራኽ ደረጃ ንቕሓት ኣባላት ትግባረ ኣብ ውፅኢት ዘተኮረ መደባት ከምኡን ምዕቃብ ጸጥታ ከባቢ ዕቱብ ዘተ ተኻይዱ ዝውጠን መደባት ብኣድማዕነት ንምትግባር መሪሕ ተራ ከም ዝጻወቱ ዘረጋግጹ ተሳተፍቲ ምውዳብ ሓደስቲ ኣባላት ክድፍኣሉ ስነ ምግባርን ውፅኢትን ተማሃሮ ንምምሕያሽ ውህደት ወለድን መምህራንን ክድልድል በብከባቢኡ ዝካየድ ወፈራታት ልምዓት ንምዕዋድ ድማ ዘድሊ መሳለጥያታት ክማላእ ዝብል ለዋታት ኣቕሪቦም ኣብ መወዳእታ ኣቶ ዮሴፍ ሳይቕ ምርጫ ኣመሓደርቲ ከባቢ ብዕውት መንገዲ ንኽትግበር ብንቕሓትን ውህደትን ክስራሕ ኣባላት ግንባር ድማ መሪሕ ተራ ክህልዎም ኣዘኻኺሩ مقربن معقاب حمدن ماين أب مسان سنة هيوتا وبزحنة اللعلة بركتو سلازلهم بستودب ملكع ككايد بعد سلطان أقربن استاذ قدامن أبزا كايدو قمقامات حساسيبون وكيل إيرينا يوناتان يعبيو زرجالو وتصابالو أرسيما سمرم كتغرويان مقربن معقاب حمدن ماين أمسسان سنة هيوتاوي بزحنة لعلا بركتو سلازلو بزتودب ملكع ككايد بعد سلطان أقربن انسساز قدامن بعسران 4 تحساس أبزا كايدو قمقام تحبيرهم أبز غربت صبصاب مسرح مدلاو فلسي كمون زت تخلن زت صدقان زبرس أقربن تنقون فنو موغاسن سبق ساقماوي من نبابرون زيبيتا وهال كتسعات كمون حالفو زغست بارع مرور زملكات زرزرا وحبريتا قريبهم نمدبات معقاب حمدن مقرابن بزملكات اب كلتاشحن 24 كاب تقلالا 38 مدبرات فلسي اتن 30 كلتن اب نطف صراح كم زنبران كاب زفلسو 7.8 مليون فلسات اقراب 6.2 مليون قرب كم تتخلن 8 هكتار حدش قناتاوي زالا كم تسرحن استات 1700 هكتار كم تتصقنن كمون لعلي كلتا 262 متر كوب كتر كم تسرحن لعلي 15 متر كوب كم تتصقنن بريهم زتتخلف فلسطات بمنصر زتدالو كرأن كله أبزبا ماكل 66.2 مئتاويت أبزبا دوب 9.1 مئتاويت أبزبا قشباركا 9.1 مئتاويت أبزبا عنسبا 84.6 مئتاويت كم زخونون تقليتهم نكونتات انسسا زقداما ملكيتو دما أبزبا سيميناو كايح بحرب بسنك واحد ماي كتور وعن هادنن كبير هاسيا يورد كم زلون كلتا 262 انسسات زقدام مويتن كم الترخبان كحبرن كله أدقبرخا إيراب تلبدو عقازين سجن مفلس عيو انفز سسحن حرمازن قبع عقابن نخقبر لهم يسرح كم زلو تنتصيرهم وانا كاير سرح بعد سلطان اقرابن انسسا زقدامن كولونيل كنفه هابتو مابزس معقل اب اقرابن انسسا زقدامن زقاطم زلو برسد زتحساسب مخانو بمتقاس نمكتو زوطن مدبات نمعوات ترى مشارخت كبكبل اصخاخيرهم كولونيل كنفه اسعيبو 24 سراويت أم كل خال برسة أقرب حلوا حرم هجرا وحزاتي مدنفع مدبرات فلسي بعبي دما أم عقاب حمد ماين متكال فلساتن عبت ساتفوز قبر العمت من برا بمتكاس أب كل 25 بزل على كم زغطل زلوت صنع عمنت قليتهم أم وداتا تساتفتي أبوتن مدبات كل 25 زتيوم من محدار زوا ماكل بفدرشنات نزرعوحو 18 دقيقة نستيا زركبوم 36 ناي عامة 2024 بلوطات سبورتاويان منسيات ناي مسغانا مدب وديبو እቶም ተካእቲ ስፖርታውያን ኣብ ክልል ዕድመ 15-18 ዝርከቡን ካብ ነፍሲ ወከፍ ፌደሬሽን A4 ምዃኖምን ኣብቲ ብ24 ታሕሳስ ኣብ ኣዳራሽ ዞባ ዝተኻየደ ስነ ስርዓት ተገሊጹ ممحدار زوبا نسبورتاوي نتفتات بعتبنت ناتختاتله زكال حاجزات كجبر مصنع زحبره وانا دايركتور كفل بحال سبورتن اتو اسمرم صقابرهان ازي اب مفراين هاجر زسمي بروفيشنالات سبورتاويان استواصو يجبر كم زله غليصوم اتو اسمرم اسعيبو اب 2025 سبورت حزباو سرت حيزو كمعبل منتي ناب نوزباتات وريدو زسرحلو اغباب تواديدو كم زله ابريهم ناقداسند نايت مدب زتقسه كوميشنر باهلن سبورتن امباسادر زمده تخلب وغنو عام 2024 هاجرنا اب استفلاليه عينታት سبورت بزمزغبتو عاوتات اب عالم بريخاز ترايتلو كم زخونه بمحبار نزي عاوتات زنتغوانا صفو سبورتاويان مسغانا اغريبون اب بارنتو بمياس فيت كران سلطنا 7 دقائق ب 24 تحساس تمريقن أبتا قاطامي كاير سراح تكال وتادراو سفيت كدان كولونيل سراج محمد أبزوس معقال اتي بدرجة هاجر فلام زخانة سلطنة أكال نايتي محبر كتبا ومن نوابرو سدرابيتات نممحياشن أفراينات نمعباين زتكبر مدبات كوينو سلطنتي بممحدار نو زبابارونتو ستلاليا مقانن قليتون
ኣብትካል ሓላፊ ቴክኒክ ሜጀር ዮሃንስ ክብሮም በወገኑ ሰልጠንቲ ወርሓዊ ክፍሊት እናተዋህበን ኣብ ምምሕያሽ መነባብሮን ዝሕግዘን ግብራዊ ትምህርቲ ከም ዝቐሰመ ሓቢሩ ወኪል ተመረቕቲ ብግድያ ዝቐሰሞ ስልጠና ኣብ ረብሐአንን ረብሐ ሕብረተሰብንን ከውዕሎ ምዃንን ኣረጋጊጻ ኣማሕዳር ዞባ ጋሽ ባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሑሪ ድማ እቲ ስልጠና ኣካል ናይቲ ዕድላት ስራሕ ብምፍጣር ቁጠባዊ ሽግር ስድራ ቤታት ንምቅላል ዝተተለመ መደባት ከም ዝኾነ ኣረዲዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ስዕብ ኣህጉራዊ ዜናታት ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ደቡብ ኮርያን ስትራቴጂካዊ ዝምሕዝነትን ንምድንፋዕ ክሰርሓ ተረዳድየን ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ክልተን ሃገራት ብ24 ታሕሳስ ኣብ ዘካየድዎ ናይ ቴሌፎን ዝርብ ንግዳውን ቁጠባውን ዝምድና ሃገራቶም ንምድንፋዕ ስሩዕ ናይ ላዕለዎት ሰመዝ ምምኽኻር ክካየድ ምዃኑ ሓቢሮም ከማ ኣካል ትስምምዕ ክልተን ሃገራት በይናዊ እገዳታት ከምኡውን ምትእትታው ኣብ ውሽጣዊ ጉዳያት ካልኦት ንምግታእ ክተሓጋገዛ ምዃንን ኣብቲ ርክብ ኣነፂረን ህዝባዊት ሪፐብሊክ ቻይናን ደቡብ ኮርያን ኣብ 2024 ኣስታት 150 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምልዋጥ ከም ዘካየዳ ብምሕባር ኣብ 2025 ነቲ መጠን ክብ ንምባል ይሰርሓ ምህላውን ኣፍሊጠን ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ቻይናን ደቡብ ኮርያን ኣብ ጉዳይ ሓውሲ ደሴት ኮርያ ከም ተዘራረቡ እውን ተገሊጹ ቻይና ቅልውላዊ ሓውሲ ደሴት ኮርያ ብዘተ ክዓርፍ ከም ዝግባእ ኣብቲ ርክብ ደጊማ ኣነፂራ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ቻይናን ጃፓንን ብ25 ታሕሳስ ኣብ ከተማ ቤጂን ተራኺቦም ኣብ ምምዕባል ዝምድናታት ዘተኮረ ዝርብ ኣካይዶም ዋንነት መንገዲ ኣየር ኣዘርባይጃን ዝኾነት ናይ መጓዓዝያ ነፋሪት ሎሚ 25 ታሕሳስ ወዲቓ ብምሕምሻሻ ኣስታት 4 ካብ ተሳፈርታ ከም ዝሞቱ ተቓሊሑ እታ ነፋሪት ካብ ኣዘርባይጃን ናብ ሩስያ ተምራሕ ኣብ ዝነበረትሉ እዋን እያ ዛጊት ጠንቁብ ዘይተነፀረ ምኽንያት ኣብ ዶብ ካዛኪስታን ወዲቓ ብመሰረት ሓበሬታ ሰመዝ ኣዘርባይጃን እታ ነፋሪት 72 ሰባት ኣሳፊራ ምንባራን 32 ካብኣቶም ከም ዝደሓኑን ተፈሊጡሎ ጠንቅቲ ሓደጋ ግመ ዝዓብለሎ ሕማቅ ኩነታት ኣየር ክኸውን ከም ዝኽእል ዝእምት መንግስቲ ኣዘርባይጃን ንምንጻሩ መርመራ ይካየድ ከም ዘሎ ሓቢሩ ብዝሒ ህዝቢ ጃፓን ዓመታዊ ብኣስታት 1 ሚልዮን የንቆልቁል ብምህላው ኣብ ልዕሊ መንግስቲ ሻቕሎት ፈጢሩ ብመሰረት ስታስቲካዊ ጸብጸባት ጃፓን እቲ ኣሃዝ ኣብ ዝሓለፈ ዓመት ጥራይ ብኣስታት 900,000 ከም ዝነከየ ተፈሊጡ ብዝሒ ህዝቢ ጃፓን ን15 ተኸታታሊ ዓመታት እናንቆልቆለ ከም ዝመፀ ዝጠቐስቶም ጸብጸባት እታ ሃገር ኣብ ዝመፅእ ቀረባ ዓመታት ሕፅረት ዓያይ ዓቕሚ ሰብ ከጋጥማ ከም ዝኽእል የጠንቅቑ ኣብ ጃፓን ኣብ 2023 መጠን ወሊድ ንታሽዓይ ተኸታታሊ ዓመት ብምንካዩ መንግስቲ ሃገር መጠን ወሊድ ንምትብባዕ ተወሳኺ ባጀት ክስልዕ ተገዲዱ እዩ ኣስታ 30 ሚታዊት ካብ ጠቕላላ ህዝቢ ብዝሒ የቕሬታ ብዝሒ ህዝቢ ጃፓን ዕድሜኦም 65 ዓመትን ልዕሊኡን ምዃኑ ዝጥቀስ ኣብ ደቡብ ኮርያ እውን ተመሳሳሊ ተሪኦ ኣጋጢሙ ከም ዘሎ ዝሕብሩ ጸብጸባት መንግስቲ መጠን ወሊድ ክብከብልን ክጽውዑን ከተባብዕን ጸኒሑ እዩ ብኻልእ ወገን ኣብ ኣሜሪካ መጠን ወሊድ ኣብ 2024 ብ3 ሚታዊት ከም ዝነከየ እዚ ድማ እቲ ዝተሓተ ምዃኑ ተገሊጹ ቁጠባዊ ዕብየት ዞባ ማእከላይ ምብራቕ ኣብ 2024 ከም ዘንቆልቆለ ጸብጸባት ሓቢሮም ብምሰረቶም ጸብጸባት ኣብ 2023 ኣስታት 2.5 ሚታዊት ዝነበረ መጠን ቁጠባዊ ዕብየት ኣብዚ ዓመት እዚ ናብ ኣስታት 1.5 ሚታዊት ከም ዝወረደ ተፈሊጡ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ሊባኖስ ሶርያን ኢራንን ተካይዶ ዘላ ወታደራዊ ተጻውኦታት ዝፈጥሮ ጸጥታዊ ቅልውላው ቀንዲ ጠንቂ ናይቲ ቁጠባዊ ተሪኦ ምዃኑ ተገሊጹ ብሰንከቲ ቅልውላው ኣብ 2024 ፍርያትን ሰደድን ነዳድን ጋዝን ከምኡውን ሕርሻዊ ምህርቲ ቁልጡፍ ምንቁልቋል ከም ዘርኣየ ተፈሊጡሎ እስራኤል ኣብቲ ዞባ ተካይዶ ዘላ ወታደራዊ ተጻውኦታት ብሰፍሐ መልክዑ ትቕጽሎ ስለ ዘላ እቲ ቁጠባዊ ክሳራታት ኣብ ዝመጽእ ዓመት እውን መሊሱ ክኸርር ከም ዝኽእል ክኢላታት ይእምቱ መንግስቲ ኣሜሪካ ን2025 ዘገልግል 895 ቢልዮን ዶላር ወታደራዊ ባጀት ክስልዕ ወሲኑ እቲ ባጀት ካብቲ ናይ 2024 ብ1 ሚታዊት ከም ዝዓቢ ጸብጻባት ቤት ጽሕፈት ምክልኻል ፔንታጎን ሓቢሮም ፔንታጎን ዝዓበየ ክፋልቲ ባጀት ኣብ ምፍራይ ዘመናዊ ወታደራዊ ንዋት ከም ዝውዕል ገሊጹ ዘሎ ኣሜሪካ ስግር ባሕሪ ኣብ እትገብሮ ወታደራዊ ወፍሪ ገዚፍ ባጀት ክስልዕ ምጽናሓ ዝጠቐሱ ጸብጻባት እዚ ሓድሽ ባጀት እውን ንዑ ኣብ ግምት ዘእተወ ምዃኑ የረድኡ
እታ ሃገር ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ጽላት ምክልኻል 916 ቢልዮን ዶላር ከም ዘህለኸት እዚ ድማ ካብቲ ቅድሚ ዝነበረ ዓመት ብ2.3 ሚታዊት ከም ዝዛይድ ይግለጽ ሓይሎ ኣሜሪካውያን ዘቤታዊ ብድሆታት ናዕበይ ኣብ ዝመጻሉ ዘሎ ኣብ ጽላት ምክልኻል ንዝሃልኽ ዘሎ ገዚፍ ባጀት ክቃወሞ ጸኒሖም ኣለዉ ንሩስያን ፓኪስታንን ዘራኽብ መስመር ባቡር ምድሪ ኣብ ቀዳማይ ረብዒ 2025 ኣገልግሎት ከም ዝጅምር ተገሊጹ እቲ 7200 ኪሎ ሜትር ዝንውሓቶ ዘመናዊ መስመር ንግዛኣት ሓያሎ ሃገራት ማእከላይ ኤስያ ዝስንጥቕ ብምዃኑ ሓበራዊ ረብሕኡ ልዑል ከም ዝኸውን ሰመዚ ሩስያን ፓኪስታንን ሓቢሮም ኢራን ህንዲ ኣፍጋኒስታን ቱርክሜኒስታን ኣዘርባይጃንን ተጠቀምቲ ናይቲ መስመር ምዃነን እዩ ዝግለጽ ዘሎ እዚ ኣብ ወርሒ መጋቢት ስርሑ ከም ዝጅምር ዝግለጽ ዘሎ መስመር ኣብ ምድንፋዕ ቁጠባዊ ዝምድና ሩስያን ሃገራት ማእከላይ ኤስያን እወታዊ ተራ ከም ዝጻወት ብኣጉ ይእመት ቁጠባዊ ዝምድናታት ሩስያን ነተን ሃገራትን እናደንፍዐ ከመጽእ መጽንሑ ዝጠቐሱ ጸብጻባት ኣብ 2024 ኣብ መንጎ ክልቲኡ ወገን ልዕሊ 44 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምልዋጥ ከም ተኻየደ ይሕብሩ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ንምፍጻም ኣርስታቱ ፕሬዚደንት ፌደራላዊት ሪፐብሊክ ሶማል ሓሰን ሼክ ማሕሙድ ናይ ስራሕ ምብጻሕ ንምፍጻም ኣስመራ ኣትዩ ሚኒስትሪ ሕርሻ ኣብ ድሕነት መግቢ ዘተኮረ ሓበራዊ ዋዕላ ኣብ ኣስመራ ኣቃኒዑ ውዳቤታት ህግደፍ መሳርዕና ሓይለን ንጡፍ ኣበርክተን ክዕዝዛ ሓላፊ ውድብ ኣብ ጉዳያት ፀዊዑ ቻይናን ደቡብ ኮርያን ስትራቴጂካዊ ምሕዝነተን ንምድንፋዕ ክሰርሓ ተራዳድየን ዋንነት መንገዲ ኣየር ኣዘርባይጃን ዝኾነት ናይ መጓዓዝያ ነፋሪት ብምውዳቓ ኣስታት 40 ካብ ተሳፈርታ ሞይቶም በዚ ህዝቢ ጃፓን ዓመታዊ ብኣስታት 1 ሚልዮን የንቆልቁል ከም ዘሎ ተገሊጹ ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ምስ ተረፍቲ መደባትና ሰላም